نكمل يا دكتورة منال، احنا فين؟ نكمل تمام. وين digested eggs. And the ingested eggs mature into travel worms in the gut and seed into the bloodstream via the duodenal walls, from where they circulate around the blood to eventually enter the lung, where they are coughed up, the pulmonary eosinophilia phase, with wheeze and cough for around 2 weeks, and then swallowed back down and settled into mature worms in the small intestine, resulting chronic malabsorption condition. Pulmonary condition is self-limiting, although the mebendazole given for 3 days can help. دي اللوفر سيندرومز. هي اللوفلر سيندرومز، 3 دودات دول، في واحدة منهم بس اللي هي السترينجلويد، دي مختلفة شوية، هي بتخش عن طريق السكن من تحت، سكن تروح عن طريق البلاد، وبعد ما تروح بتوصل اللنك، سوري، بعد ما هي المفروض الاسترنجلويد والانكليستوما الاثنين في الديودينم، الاسكاريس تحت في الانتستين. بس هي الاسترنجلويد كان يعني قصتها مختلفة شوية، لان بتاخدهم من الروت، من الجلد يعني، بتشوف اقرب بلاد سبلاي. بس الثلاثة بيشتركوا ان هم لازم يروحوا اللنك، لازم يزوروا اللنك، عشان كده بيعمل اللوفلر سيندروم. تمام. وتروبيكال بلمونري إزنوفيليا كوزد باي راوند وورمز وشريشيا بنكروفتا أور بروغا ميليا كومان إن ذا إيشيان سب كونتنت أند أفريكا. ذا وورمز آر سبريد باي موسكيتو فيكتورز. It makes human blood meal and thereby ingest microfilaria. Worms like sheeted eggs from the infected patient and deposited them into a new host. They spread through blood to settle in the lymphatics where they mature into adults and reside there for 15 or more years. يعني هي بتقعد في الليمفاتكس لغاية ما يحصل لها ماتشور، وممكن تقعد 15 أو أكتر سنوات، 15 سنة أو أكتر. reproducing sexual and causing elephantiasis. The pulmonary involvement happen as there is intense inflammation of the lung parenchyma to microfilaria, which are periodically released into the circulation by those adult worms. There is therefore the history of paroxysmal nocturnal cough, wheeze, breathlessness. Diagnosis is aided by clinical response to diethyl carbamazine, which also the main treatment. وبعدها حكي على الشرق ستريس سيندروم بأنكا بوزيتيف سمول تو ميديوم فيزيس فاسكولايتس بريزنت وذ ريفراكتوري ازما عشان عندها هاي ايزينوفيل. هنا حكي عليها بس. حلوة المعلومة اللي ذكرها بتاعت الوشريشيا بانكروفتي دي، إن هي بتطلع بشكل بريودك. فأنا الكلو بتاعي إنه ممكن يبقى بروكزيسمال نوكترنال كاف ويزز والكلام ده، وفي نفس الوقت لو هي بتمبروف بالداي سايد يعني. طيب ده خلاص قرأناه، معديه ونعيده. هنا عاوز الانفستيجيشن موست لايكلي دي. 35 سنة old man present with chronic productive cough, which has been affecting him for several years. He has no other past medical history apart from recurrent recurrent otitis media. As a child, he takes no regular medication. He is never smoked, has no history of passive smoking, works as a solicitor. He has no pets at home and has no mold that he is aware of.
On examination, there is finger clapping. He appears underweight. Coarse late inspiration crepitation, and mid mild wheeze. Also, his heart sound are louder in the right side. And his apex beat also only present on the right. What further investigation would most likely confirm the diagnosis? And the recurrent otitis media productive cause. Clubbing underweight. سيلياري فانكشن تيست بقى هنطلب السيلياري فانكشن تيست the correct answer is ciliary function test. This would confirm diagnosis of primary ciliary dyskinesia. Ciliary function is commonly tested by the use secrine. Secrine is placed in 1 centimeter behind the inferior turbinate, and the test is positive if the patient does not test sweetness within 20 minutes. يعني بوزيتيف لما هو ما فيش طعمة السويتنس في 20 minutes and this is because of cilia work normally they will sweep the sweet secrete inwards allowing the patient to test it فهو ما عندوش السيليا دي cilia line the upper respiratory tract including Stuckian tubes and moves normally in coordinate fashion to help clear mucus, secretion, and debris. In ciliary dyskinesia, there is less movement or it is less coordinate. For this patient, there is first a clear history and sign of bronchiectasis and chronic productive cough, bilateral late inspiration, inspiratory crepitation and the clapping. But the history of the otitis media, young patient, and indication dextrocardia are all suggestive of primary ciliary dyskinesia. Cystic fibrosis is less likely due to an absence of the gastrointestinal symptoms and sign. يعني هي مش cystic fibrosis. There is no travel history, hemoptysis or other factors to suggest TB. There is no history of asthma making fungal infection and immunological response unlikely. نقرأ البرونكياكتسيس أو قرأناها مش عارف بس تجميع دي الكوز دي ممكن نقولها أنا بس اللي كنت محتاره خلينا أقوله لكم الموضوع مش هو كان بيقول إن هو مال نورشت تقريبا أو أندر ويت يعني هو جاسرو انتستاينال نفاهة سيمتومز مش اللي هي المال أبزوربشن قصده ولا إيه؟ لا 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 هي ما عندها هو عنده برونكيكتسس يعني من السيل هو ما عندهش برونكيكتسس ده فرق السيستيك فايبروزز منهم لأنهم عندهم تقريبا يعني قريبين من بعض بس إنه ده ما عنده جي آي هنا في حاجة يعني ما عنده جي آي سيمتوم هو هنا خدتها بس كده يعني عشان تمويه يعني ريكورنت انفكشن بخليه مش بيكون كويس ممكن ممكن ما بياخده عشان بيحصل له انفكشن كتير صح لكن مش مال ابسوربشن causes post infection like tuberculosis measles pertussis pneumonia cystic fibrosis bronchial obstruction like lung cancer foreign body immunodeficiency selective IgA and hypoimmunoglobulinemia allergic bronchopulmonary aspergillosis ciliary dyskinesia syndrome like Kertinger syndrome and Young syndrome yellow nail syndrome
ترام لاين prominent in the left lower zone. هي دي كويس يعني دي تقدر تقول يعني بونكياكس left left lower وهيل في left lower دي بقت تخينة شوية دي بترام لاين بس دي مش الكيرتينجر لأن الهارت في الليفت دي عشان دي برونكيتس البرونكيتس برونكيتس صح هنا الترام تراك سينجت ساين سينجت اللي هي السيستيك والترام ترام بتهيألي اللي هي زي ايه هنا اللي هي زي دي مثلا ايوه زي دي ملخص السؤال ده هو 49 سنة سعودي المان وراح ترافل لليوكي وعنده كاف ودسنية من 3 أيام تمام أنا قلت لكم ملخص ولا عاوزة تمام عادي تمام هو عنده دايابيتس وهايبرتنشن وعلى وكنترولد بس الاكزامينيشن هو ميدل ايجد اوفر ويت كمان اكزامينيشن ريسبيراتوري عنده مايل تاكيبنيك بالاسكولتيشن والبركشن ان ريماركبل الكارديوفاسكولار والابدومين وير ان ريماركبل نو كلينيكال ايفيدنس اوديتي بس عنده ديسنيا ودراي كاف من السعودية عنده مايالجيا وفيبر وراني نوز الانفستيجيشن الهارت ريت 95 الريسبيراتوري ريت 23 تاكيبنيك البلد بريشر 128 او 85 الاكسجين ساتوريشن لو 89 اكسجين ساتوريشن وذ نيزل كانيولا 95 جلاسكو كوما سكيل 15 هيموجلوبين كويس 145 ال MCV 80 ال WBC 3.1 الليمفوسايت 1 شوية لو البليتلت 115 لو اليوريا الكريات كويس ال GFR 85 الصوديوم بوتاسيوم كويس السيري أكتف 74 اليورين أناليسيس نو أبنورماليتي شست إكس راي No pneumothoracic, lung filled general clear, no focal consolidation, no mass, يعني normal. الإيكو normal والBCR مارسا كورونا detected. So what's the appropriate medical management for this patient? هل treatment in the community with antipyretic? Intravenous against cyclovir, gencyclovir, or inpatient supportive treatment to relieve symptoms and prevent or treated complication, oral islamavir, inhaled zanamavir. عنده مرسى بس. تقريبا كنا من supportive صح من جيل supportive management. يعني بس symptoms. أيوة بس. مظبوط هي دي بدون نيومونيا ما بنعالجش طيب لو كان عنده يعني مثلا انه بعد يعني ممكن يكون حصل له نيومونيا يعني انطبوا في مرسى او كوفيد يعني ما فهمت كيف يعني حيكون هو حيجي اصلا بنيمونيا قصدك ما في تشينج يعني ما في تشينج في الاكس راي او سي تي ما فيش علامات نيمونيا سي ار بي مش معدي 100 انا اصلا النيمونيا العاديه حتى السي ار بي لو مش معدي 100 ما بتتعامل معاه زي البروتوكول اللي هنا دكتوره عائشه يعني هو اي حد بيديتكت ان هو كوفيد لو هو كويس ما عندوش اي حاجه ان بيشنت خلاص يعني هو فيتالي كويس يقعد ويرتاح وبس فيتامينز هو كان واللونج كان كلير ما فيش ديستريس ما فيش اي
مشاكل، خلاص يعني مش هنعالج. علاج ايه بقى بالنسبة للكوفيد؟ طبعا موال طويل بقى يعني، بس انتي فايرال عامة يعني. MRSA is acute viral respiratory viral respiratory infection caused by beta coronavirus infection with is believed to originate from individuals coming in close with close contact with dromedary camels or consuming camel products, for example, unpasteurized camel milk. However, the majority of cases are a result of a human-to-human transmission via respiratory droplets, particularly secondary to outbreak in the hospital setting. MRSA is limited to the countries of the Arabian Peninsula. But the individually who have traveled from or through that region may present in other countries given 2 to 14 days incubation period. Most patients with MRSA present with respiratory symptoms, fever, cough, secondary to MRSA is typically dry, but may be productive in up to 1/3 of patients. Hemoptysis is less common, occurring in around 10% of patients. The clinical spectrum of MRSA range from asymptomatic or minor respiratory symptoms through to severe pneumonia associated with multi-organ failure. Severe disease is more likely to occur in older individuals or those with comorbidity. Routine blood test MRSA can show lymphocytopenia, thrombocytopenia, acute kidney injury, or dearranged liver function test. MRSA is confirmed by detection of viral RNA by reverse transcriptase polymerase chain reaction analysis of respiratory tract secretion. Management MRSA require intervention to minimize symptoms and prevent harm from complications such as respiratory failure or septic shock for super-added bacterial pneumonia. No specific drug treatment is available to treat MRSA. The specific treatment given as possible answer are all antiviral agents used in the treatment for other condition. Oseltamivir, Zanamivir for influenza, and Ganciclovir for cytomegaly virus infection. Given the patient hypoxemia, tachypnea, and comorbidity, it would not be appropriate to manage this patient in the community due to high risk clinical deterioration secondary to complication. يعني هنا ما يعالجوش as a community would not be appropriate to manage this patient in the community. Okay. Due to high risk, لأن هو كان عنده hypertension وديابيتس. معلش أنا ما فهمتش السطر الأخير، هو يعني قصده إيه؟ البيشنت عنده هايبوكسيا وتاكيكارديا أو كوموربيديتيز will not be able يعني يتعالج في الهوسبيتال اللي فهمتها أنا. Immunity due to عشان في high risk يعني؟ هو عنده diabetes hypertension. وكان هو كاتب ان بيشنت يعني ما تروحوش البيت، يعني ما تروحوش البيت انت يعني ما تروحوش البيت سبورتيف تريتمنت وفلويد. تمام افتكرتها العكس كده، هو ان بيشنت يعني. طيب اوكي، مش متكلم حاجه جديده هنا، بس احنا المفروض ان احنا بقى الكوفيد كده نظبط اللي شوف ايه الابديتس بتاعته بيعالجوه ازاي، صح كده ولا ايه؟ مظبوط. هو فيه للاوت بيشنت عند المونوكلونال انتي بوديز. احنا للاوت بيشنت القصه دي هي اللي سالت بكره يعني، انا ما عندهاش اسئله وظبط لنا موضوع الكوفيد 19. خلاص يا دكتوره منير،
تمام. دوري. طيب هنا 68. دي أسئلتي صح؟ أيوة دي أسئلتك؟ طيب تمام تقريبا. تعالي. أيوة. طيب اتفضل. طيب هنا 68 old man جاء للـ ER عنده history of chest pain وعنده fever و productive cough. الباكراوند كان عنده هايبرتنشن، بياخد امينوبيل للهايبرتنشن، غير كده ما كان عنده حاجه. هو لايفز الون وبيتو سيجريت تو سموك 5 سيجريت بير داي. هي دينايد اني هيستوري اوف الكحول او دراج يوز. طيب عنده هيستوري اوف ويت لوس وما عنده هيموبتسيس ريسن او ريسن فورين ترافل. تمام. في الاكزامينيشن كان البيشنت يعني عنده فيفر، الكارديوفاسكولار اكزامينيشن الهارت ريت كان 100 ريجولر، كان كول بريفرال، البلد بريشر كان 100/65 يعني كويس. يعني الريسبيراتوري كان 32، بيشنت كان تكابنيك، الاكسجين 88 which is low. طيب عندنا عنده برونكيال بريثينج ان ذا ليفت لور زون، يعني هنا احنا ماشيين على نيمونيا. بلوريتيك تشيست بين از اولسو نوتد اون ذا ليفت هاند سايد. طيب في جي اي، الجي اي كان نورمال، البيشنت ديس اورينتد ان تايم اند سبيس بات كان او بي كوماند اون نيورولوجيكال ديفيسيت از نوتد. تمام. يعني البيشنت خلينا نقول انه هو كونفيوز هنا. طيب في الاكس راي كان في كونسوليديشن في الليفت لور لوب بات نو بلورال افيوجن ات سين. الهيماتولوجي او خلينا نقول البلود ريزلت كان فيها التوتال عندنا هاي. تمام. اليوريا كانت 8 which is high، الكرياتينين كمان high والسيري أكتيف بروتين high. يعني بالمختصر ده كيس بتاع نيمونيا، بس هو ده يحسب الكيرب يعني. طيب نرجع نشوف تحت، كان هو بيتكلم عن الليفر، كان الليفر فانكشن كانت ريماركبل. الامرجنسي patient هم they started الاكسجين ودوه اللي هو الاي في نورمال سلاين. اوكي والميديكال ريجسترار اون كول اسك يو تو انفورم فور فردر مانجمنت، بيسال ويتش از نيكست، يعني انا حامل مانجمنت شنو يعني. هم ادوه فلويد واكسجين بس. طيب النكست ستيب السي ار بي، احنا قلنا لو معدي ال 100 هندي له انتبيوتيك، لو مش معدي لو ما بين 20 ل 100 هدي هعمل ديلي شويه. هتعمل ديلي، بس هو اوريدي عمل ديلي، هو اداه سلاين واداه اكسجين. هو بيسال نيكست ستيب، احنا هنحسب الكيرب انتبيوتيك. هنحسب الكيرب اول حاجه. طيب ماشي، نحسب الكيرب. الكيرب دي واحد، الايج كونفيوجن اثنين، وعايزين اليوريا تخلص يبقى نعالجه ثلاثه، والريسبيراتوري اربعه. تمام. اه بالظبط. بلاد بريشر لا كويس، البلاد بريشر طيب انا هندي اثنين انترافينوس انتبيوتيك، نعمل له ادميشن في الهوسبيتال، بس هو كان اكتر من اربعه اي سي يو تقريبا، كنا بنعمل اي سي يو، مش جايب بسيره الاي سي يو صح؟ لا هنا بس انه هيسال انه مثلا انا ممكن يعني هياخد انتبيوتيك اولا اورال او اي في. احنا طبعا هنشيل الاورال برا صح؟ هناخد اي في. طيب اي في لانه هاي ريسك، هاي ريسك ومعدي سكور بتاعه، معدي سكور بتاعه اربعه بالظبط. اوكي بعدين بيسال هو سنجل ولا دبل؟ هو اكيد دبل، بس شوف هل في شك في الجنيلا هنا ولا دبل. الصوديوم دبل ودي دبل. تمام. فخلاص سيبكم من الثلاثه اللي تحت، الفرق اللي بينهم هنا كده الصوديوم بتاعه في شك في الجنيلا. الصوديوم كان نورمال 140. شوف الصوديوم، الصوديوم واقع ولا حاجه؟ 140 كويس، ما فيش اي هيستوري. لا احنا هنعتبر الجنينلا و كامبينج او هوتيل او حاجه زي كده بتاعت الجنينلا. لا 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 لا، هو كمان حتى قال الليفر فانكشن كانت نورمال صح؟ يعني احنا هو كمان ريماركبل. تمام. هو خلاص اللي هو الدبل عادي اللي هو الثاني. الجنينلا كانت بتعمل حاجه في الليفر فانكشن ولا ايه؟ بتعمل حاجات كتير منها درينجد ليفر فانكشن ولو صوديوم، والمفروض يبقى فيها شويه هيموبتسيز المفروض. تمام. او هيستوري انه كان في فندق او كامب،
يعني ديرينجد ليبر انزيم برضو معاها. طيب في الاكسبنشن ما في حاجة، احنا قلنا حسبنا الكيرب وطلعت 4. البيشن انويل فور سيبسيس، وهو قال انه ماسكريد ديو تو ذا هيز ليفت لور نيمونيا، عنده ليفت لور نيمونيا. الاورال انتي بايوتيك اند ريفيو ان 1 اور از ان ابروبريت. وهو ليه يعني ليه انه الباقي الخيارات لا؟ طيب هنا قال انه احنا عملنا الكيرب لقيناه انه سكور 4 كلاسيفاي نيمونيا از سيفير. طيب الريسك هنا حيكون من 15 ل 40. في اللي هو البريتش سوسايتي قالت انه patient should receive intravenous اللي هو الكوميكسيكلاف and اول ماكرولويد كليرثرومايسين. of course local guidelines patient allergic should be taken to consideration. هو عنده اي consideration، عنده اي allergic من ال من واحد منهم it will considered يعني وحيتغير. there is very little in this question hint to legionella. ليه ما لوجينيلا؟ لأنه زي ما قلنا إحنا ما عنده ما عنده كان فيتشرز يعني لا ليفر ولا الصوديوم كان كويس. طيب so it's probably not necessary to add the third agent. الكلينيكال فيش إكس راي كانت جاية مع النيمونيا. it's not صح هي not helpful to identify the organism بس يعني حنتوقع يعني الموست كومن اللي هي قلنا كنا بنقول إن الموست كومن بتكون النيمونيا صح؟ طيب الاديشن انتيبايوتيك البيتس اولسو ريكومندد ذات از ذا سينيور ادفايس شود بي سوت اند ذا بيشنت ترانسفير تو ذا كريتيكال كير انفايرمنت. طيب في انفستيجيشن يكون سيفير نيمونيا انكلود البلود اند سبيوتم كلتشر البلورال فلويد اف بريزنت عشان احنا نقدر نتعرف على الاورجانيزم يعني اللي هو قال اف بريزنت انيموكوكال يورين antigen and investigation for legionella if legionella suspected. بعد كده احنا هنضيف اللي هو الليفو او بيضيفوا السبرو صح؟ هو نفس المجموعة legionella بس احنا مش قلنا legionella دي لو في السيفير هنخش على الليفو بس بتهيألي في ال ندي ايه كنا بندي دوكسا وماكروليف اريثروميسين صح ولا صاحبي كنا بندي اللي هو التتر اللي هو واحد من التتراسايكلين ده اللي كانوا دوكساسايكلين والسكند لاين بيكون السيبرو يعني تقريبا يعني بكل هتمر علينا هتمر علينا. بتهيألي كان أشرف قال الحتة دي، كان قال لما تبقى سيفير بندي الفلوكس الليفو بس لو في ال هي إحنا كان دايما كنا بنميزها دايما من مايكوبلازما صح؟ دايما هي بتخش مع المايكوبلازما الديفرنشال ايوه كانت تقريبا نفس اللي عندها يعني قريبه من هو الاثنين كانوا حتى الاثنين كانوا بيتعالجوا فشير لكم الصفحة دي أهي. هي كان دايما الليجينيلا مع المايكوبلازما الاثنين بيبقوا تيبيكال نيمونيا like symptoms dry cough بيبقى معاهم deranged liver function test الاثنين بنعالجهم ماكروليد اللي هو الاريثروميسين الدوكس ايوه ماكروليد في الدواء هو الاول التتراسايكلين بعدين بتذكر الماكروليد بعدين اخر حاجه السبرو دلوفين صح؟ انزل انزل تحت هنا ما مكتوبه بس مكتوب الدوكسسايكلين اللي هو يعني تايب اوف تتراسايكلين جيبها لك هي اللي جينا لها هنا مانجمنت ريت وذ اريثروميسين او كلاريثروميسين كلاريثروميسين بس لو سيفير يبقى الليفو طبعا النيمونيا احنا قلناها قبل كده عدوها مشكلة نعديها طيب هنا عندنا patient fit عمره 32 سنة black woman جاية ب fever و tiredness over the past months. ال temperature كانت 38 ال blood pressure كان كويس وال pulse كان كويس وكمان ال respiratory كان تمام. ال examination كان عندها multiple non tender cervical axillary lymph nodes تمام. في ال auscultation لقينا انه في fine crackles throughout the bilaterally يعني عندها bilateral
فاين كراكلز. الاكس راي فيرم ديمستريت اللي هو هايلر ليمفادينوباثي وذ ديفيوز انترستيشال انفلتريشن. يعني تقريبا هي وضحت الصوره صح؟ يعني جريد سبسيكوينت ليمف نود سيركيلين يبقى الجريد رقم 2 تقريبا. جريد 2 لو قلنا ايوه فيها ايه جريد رقم 2 تقريبا. تمام. قلنا سبسيكوينت ليمف نود بايوبسي لقينا انه عنده نون كازيتنج جرانيلوما. طب هو بيسال من الفولوينج الفولوينج موست ابروبريت ثيرابي. طب دقيقه احنا عندنا في الساكرايدوزس قلنا انه احنا يعني حنعالج اللي هو الانديكيشن اوف تريتمنت حيكون يا ستيج 2 3 سيمتوماتيك صح؟ طب شوف البيت 2 3 ولا كان 3 ولا 4 تقريبا؟ لا 2 3 2 3 كان 2 3 لو سيمتوماتيك 2 3 سيمتوماتيك او كان في اذر يعني 2 3 وكان سيمتوماتيك. تمام صح كده. مثلا او لو كان عنده كمان عنده مثلا هايبركالسيميا او عنده مثلا اي انفولفمنت الكارديوك انفولفمنت او سينس انفولفمنت. بالضبط الله ينور عليك. فهنا نشوف البيشن هو انا في برايل كويس و طيب هو هنا بس في برايل تايردنس صح ما في حاجه انا غيرها فاين كراكلز يعني سيمتوماتيك بالنسبه لنا ده كنت كويس اصلا هو اللي اصلا هم يعني هم الفيرست لاين بالنسبه لهم اللي هو ستيرويد الجلوكوكورتيكويد. طيب هنا الاكسبلينيشن هو قال انه الانديكيشن عندنا تريتمنت فور ديسور ار برانكيال لنج ديزيز يوفايتس هايبركالسيميا نيورولوجيكال كاردييك انفولفمنت. طيب هنا البريزنتيشن جاي مع الساكرايدوزيس وهو يوجوالي بيكون اسيمتوماتيك لكن with disease detection occurring via abnormal chest x-ray film which is demonstrated bilateral symmetric hilar adenopathy usually with paratracheal adenopathy and parenchymal infiltration in this case patient reach a third shot for the starting steroid treatment. يعني هنا وقالك عجاء الآخر يعني جاب كل الحاجات ومفروض to start a treatment. None of the other medication have been shown to be benefit. Okay. طيب الساكرايدوزز على السريع احنا قلنا هي مالتي سيستم ديس اوردر وبتكون انه فيها اللي هو النون كازيتنج جرانيولوما. تمام. بتكون عامه في اليونج ادلت ومور في الافريكان. اوكي. الانديكيشن هنا قلنا ستيج 2 في الاكس راي جست اكس راي يعني هنا عايزين ايميجينج تكون بيز ايميجينج يعني ستيج 2 3 سيمتوماتيك. بس لو كانوا asymptomatic stage 2 or 3 who have only mildly abnormal lung function don't require treatment. تمام. الindication الثاني عندنا اللي هو الهايبركالسيميا اي هارت او نيورو انفولفمنت اللي هو قلنا اليوفايتس او الكاردييك او اللي هو السي ان اس. السؤال ده يعني هو شوية عايز شوية تركيز يعني بيختم بيه بقى. تمام بيختم فيه الجد عايز تركيز. شوية هو عايز تركيز يعني هو بيتحل بس عايز شوية كده يعني تركيز. طيب هنا هو بيشن عمره 50 سنة جابي نون برودكتيف كف وبريسسنس. طيب وفيفرش وحصل له وكان عنده لوس اوف ويت تقريبا زي 6 كيلوغرام في 2 مانس. طيب عنده مايلد ازمه وما كان محتاج يعني اي ميديكيشن. طيب الاكس راي كان فيها بريفرال لونج انفلتريشن. تمام. جينا للبلود تيست الهيموجلوبين كان كويس البليت 170 التوتال كان 11 اوكي فيها 40 نيوتروفيل و16 ليمفوسايت السي ار بي 13 والاي اس ار 35. هو بيسال من واتس لايكلي دايجنوز دراي كاف يعني نون برودكتيف كاف يعني دراي كاف ذس از ان اكزيشن. هو ايه 40 و16 يعني مش فاهم. ما هو ده الكلو هنا 40% بول مورفز
بوليمورفيز يعني نيتروفيل، يعني أغلبية النيتروفيلز أو اه خلينا في أبوليمورفيز نقص يعني كده جامد في النسبة اللي هو حاططها، يعني النيتروفيل كانت المفروض قليلة أربعين وستين صح؟ خمسين و النيتروفيل بتوصل آه. ل 60 تقريبا الطبيعي بتاعها. مش القصد يا تروح، أصل أنت عارف هنا اه يعني أنت المفروض أربعين في هيموجينيا المية يبقى يعني. بالمقابل يبقى فيه 60% أو حتى يعني 50%، وسيب الباقي لبقية الوايت اه ديزيز اه يعني. تمام. في حاجات لكن أنت كده هو هي دي في وايت وايت الكنكة، ديزيز هي دي مفقودة. الكنكة هنا بالظبط، هي الكنكة كلها هنا في الحتة دي يعني. فين الباقي يعني؟ هي بقى يبقى قصده على زينوفيلز الهيستوبيسيس يعني. مثلا، اصل يمكن الايزينوفيل ممكن البيزوفيلز تعلى قوي مثلا او الايزينوفيلز. يلا هو مد هو مد هو هنا فوق شوية مديكم حاجة شوية من يعني انه اكس راي في بليسز الأزمة انفلتريشن و إيزونوفيليك نومونيا. لا ما هو بقاله كام ده شهرين؟ اسبرجيلوزس الاي بي اي دي، مش هتبقى فيفر وكان عنده هيستوري في ازمه؟ لا أزمة ومش بتتعالج أصلا، هي مش بياخد لها حاجة. اه هي ميدل ايج. لا ده يا راجل مش ليمفانجيو ليومايوتوس دي للومن صح؟ بقولنا بوست منوبوزال وومن ومش لام، عارف كان بعدين عندها لام. اللام اللي عندها بوست منوبوزال و هي كده تبقى مثلا كرونيك وستي كان ايزونوفيليك، تشينج كرونيك ايزونوفيليك نيومونيا. بالظبط بالظبط. يلا اتخيلوا عشان انه البريفرال ال لانج انفلتريت اللي لسه كانت الدكتورة نرمين بتقول عليه. بالظبط ايوه، هو البريفرال لانج، وفي نفس الوقت هو قال انه احنا عندنا اللي هو الديفرنس من التوتال اللي هي الكام و40 دي كلها ايزونوفيليا. انا ما بعرف هو حددها كيف ايزونوفيليا، بس خلاص يعني ان هي هو يعني ما هي ما اداكم البوليمورفس، الايزونوفيليا هقول لك يعني. البوليمورفس اللي بس هي هو بصراحة مش فيل. شكل مبالغ فيه يعني، احنا لو قلنا 11000 احنا واخدين منهم 56% يعني، خمس 11 دي خمسة منها بس خمسة رو، في خمسة فانت عايز يعني هو تقولي كده عايز يقول المفروض لك هتكون اندايركت خمسة ان دي البيزوفيل شخصية هتبقى يعني، قليلة جدا طبعا، المونوسيت معدية الخمسة كده توصل الايزونوفيل 10، الباقي هيبقى ايزينوفيل. رقمها كده معدي الخمسة. طيب هنا هو احنا بقى اكسبلوجن هنشيل الفايبروزس، هنشيل الليمفانجيو مايوزس دي، هيكون عندنا الهيستو سايتوزس، هيكون عندنا الايزوفيليك نيمونيا اخر واحده، وحيكون عندنا اللوفر لانه كلهم بيجوا بالايزوفيليا، بيجوا كلهم بالهاي معاهم ايزوفيليا. ايزوفيليا بالظبط. ثلاثة دول صح؟ مش الهيستوسيتوس دي كانت ايبيكال، كانت فوق السيتوزس دي هو هيبقى هو معاها، ما حدد، هو هيبقى قال معاها بريفرال بس ما حدد، هيجي هو معاها قال بريفرال. دي، مش كان بيجي معاها اللي هو دايبيتس انسيبيدس؟ هي مش الهيستوسيتوس دي اللي هي لونجر هانس؟ ايوه هي لونجر لانجر هانس هانز. لا دي دي سيستك، دي من الحاجات السيستك اللي قلناها امبارح تكون هبعتها لكم بس معلش اتأخرت فيها. دي بتيجي في يونج ايدج، مش بتيجي في حد كبير، وبتيجي في سيستك فايبروسس في الأبر يعني، مش مجمعة حاجة عنها دلوقتي أكتر من بتيجي في سموكر، وبتيجي بالكروتيك سترويد غير اللي هس من اللي أنواع عدت الليكوميات، عاملة زي اللوكيميا كده يعني، هي واحدة من الحاجات المناعية بتبدأ تهاجم كده. دي مش اللانجر هانز دي يعني، اصل في حاجة اسمها لانجر هانز سيتوزس، اه تمام. دي مش هي، دي مش مش هي هي تمام. تمام. تاني اللي بيجي مع دي بقى مالها بقى؟ يعني دي غير طب ليه ما التانية، يكونش هي عندي هما اتنين، الهيستوسيتوزس؟ لا هي تتهيألي هي لانجر هانز هما الاتنين سيتوزس. يعني. وفي حاجة تانية غير كده غير الهيستوسيتوس دي؟ أنا معرفش في الشيست غير لانجر هانز هيستوسيتوزس. طيب ايوه لا ما هي هي دي، لانجرانز هيستوسيتوزس هي. ايوه ايوه هي هي واحدة حاجة زي ايوه الليكيميا كده، نفس الميكانيزم دي يعني نفس بره القصه خالص، بره القصه خالص. بتيجي في الميدل، في اليونج ايج ميل، في اليونج ايج وان مفيش ميل زي الفيميل، وبتيجي بسيستيك فايبروسس، سيستيك يعني سيستيك فايبروسس اللي هي زي اللام كده، شبه اللام في السيستات بس بتبقى في الابر اكتر، وبتستجيب كويس قوي مع نستوب سموكينج ومع الكورتيكو